حراي تماليسنا لنا نابغا يا صالح مفتحيتاتنا كنزارب صنيحنا ريهابيليتيشن يديلكا مستمرتي كتعارق على ويلكا مستاريخو كتعارق على ويلكا نابغا خدفا زي انا مጨረሻ ክፋልና ተናያ بحر قرب كنودينا هو زن ثلاثه تقسكون قبل عليان دما كم رابعي بعين ጥርጠራ ክንሪኦም የብልናን እንታይ ተዘጋጠሞ ብዛዓድ ምስ መጽአሲ ነቲ መንሰይ بعين ጥርጠራ ይርአ ኩሉ ግዜ ምስ ህግደፍ ነይሮም እዚኦም ናይ ህግደፍ ተሓሳስባ ኣለዎም እዚኦም ክቃወሙ ይክእሉን እዮም እዚኦም ርእሰ ተማምነት የብሎም እዮም ከምኡ ዝብል ዓይነት ርድኢታት ካብቲ ብፍላይ ካብቶም ዝቃወሙ እዙን ክውገት ክኽእል ኣለዎም ምክንያቱ ካብ ብዙሕ ኣብ ገዛ ይዘውዕሎም ስለዚ እንታይ እዩ እዚኦም ሓሳባት እዚኦም ውን ክጠፍኡሎም ናይ ብሓቂ ካብቲ ተቃውሞ ሓይሊ ሕጂ እንታይ እዩ ኩሉ ግዜ እንታይ እዮም ዝብሉኻ ክላ ንሕና እንተመፂናሞ ብከምዚኦም ዝርዩና ሃንገፋ ኢሎም ኣይቅበሉናን እዮም ገለ ዝብሉ መዓት ኣለዉ ስለዚ ብዓይኒ ጠርጠራ ክርአ የብሉን ዝመንሰይ እዚ ሳልሳይ ኤጁኬሽን ክመሃሩ ክኽእሉ ኣለዎም ዘይተማሃረ መንእሰይ ወላ ክንዲ ዝኾነ ይኹን ኣበርክቶ ክህልዎ ክእል ግን ከምቲ ናይ ምሁር ወላ ሓንቲ ከበርክታ ይክእል ኣብ ንኡስ ዕድሚኦም ዝመፁ ሰባት እዮም ከይኮለፍና ኣብቲ ትምህርቲ ክቅፅሉ ከም ዘለዎም ክነተባዕበኦም ክንኽእል ኣለና እቲ ብትምህርቲ እኹል ትምህርቲ ወሲዱ ዝመፀ ንዑ ምናልባት ኣብቲ ፖለቲካ ክተሳትፎ ፀገም ዘይበሉ ዘለዎ ኣይኮነን ግን እዚኦም መብዛሕትኦም ሻምናይ ክፍሊ ታሽዓይ ክፍሊ 10ይ ክፍሊ ዝበፅሑ እዚኦም ኣብ ትምህርቲ ክቅፅሉ ኣለዎም ትምህርቲ እንተ ደረጃ በፂሖም ከዓ ንሕብረተሰቦም እንታይ ከም ዘፍርዩ ኣይ ቲንክ ንኩሉ ብሩህ እዩ ሳልሳይ ድማ ኣይ ቲንክ ምስ ሕሉፍ ታሪክ ክነተዓርቆ ክንኽእል ኣለና እዚኣ ጠቂሰ ዲ ኣይጠቀስኳን እንድዒ ምስ ታሪክ ባእሲ ዘለዎ መንእሰይ ምስቲ ታሪክ ናቱ ክዕረቕ ክኽእል ኣለዎ ማለት እዩ ሕጂ እዚአን ተንቀንዲ ኣነ ከም መፍትሒታት ዝበልክዎን እየን ከም መወዳእታ ንኣብነት ኣብቲ ናይ ቁጠባ መፂኻ እውን ብዙሕ ሰኸም ቁጠባዊ ሰኸም ዘለዎ መንእሰይ እዩ ምክንያቱ ንወለዱሲ ወላ ሓንቲ ከየበርከተ እዚ ኩሉ እንዳዓበይዎ እዚ ኩሉ ካብኡ ትፅቢታት እንዳገበሩሲ ንዕኡ ከየገበረ ዝመፀ መንእሰይ ስለ ዝኾነ ኣብኡን ናይ ስራሕ ዕድላት ኣብኡ ዝሕግዞ ክንተሓጋገዞም ክንኽእል ኣለና ዝብል ርእይቶይ ዘለኒ ይቐኒየለይ ዶክተር ይቐኒየለይ ሳልሕ ብጣዕሚ ኣነ ናተይ ሊስታ ቀሪበ ነይረ ነዚ ጉዳይ እዚ ከመይ ጌርና ንፈትሖ ኢሎሞ ካብዘን እስኻ ዝበልካየን ካብን ስለዘይሕሻ ኣቋሪፀየን ኣለኹ በዘናትካ ሓጊበ ኣለኹ ምክንያቱ ብጣዕሚ ቅቡላት ዝኾና ኢኻ ተሓንቲ ደስ ዝበለትኒ እንታይ እያ ነዚኦም መናእሰያት ግዜ ዝበደሎም እምበር ብፍቃዶም ኣይኮነን ስለዚ ከነተባብዖም እዩ ዝግባአና እምበር ተስፋ ክንቁርፆም ኣይግባአናን እዩ ዝብል እዚኣታ ከም መዛዘኒት ቃል ገይረ ክወስዳ ይኽእል እየ እቲ ሓደ መምሃሪ ዘድልየልና እዚ ሕጂ ኣብ ስኒት ንገብሮ ዘለና ናብ ንቡር ምምላስ ዝብል እውን ንብዙሓት መናእሰያት ናትና ማለት ኣፍልጦ ንኽረኽቡ ክሕግዞም ይኽእል እዩ ድብል ግምት ኣለኒ ሕጂ እውን ናይ ብሓቂ ምዝራብ እንተደኣ ኮይኑ ምስቲ ዝነበረ ናይ 10 ዓመት እንተደኣ ኣወዳዲርናዮ ሕጂ ኣብ ፖለቲካዊ ጉዳያት ዝነጥፍ ማሕበራዊ ጉዳያት ዝነጥፍ መንእሰይ ብጣዕሚ ብዙሕ እዩ ከምቲ ዝግባእ ኣይኮነን ኢና ንብል ዘለና እምበር ካብቲ ዝነበሮ መዓልታዊ እናወሰኸ እዩ ዝኸይድ ዘሎ ንሕና ከዓ እቲ ትምህርቲ እናወሰኽና እንተደኣ ከይድና እናምሃርናዮ እንተደኣ ከይድና ዝስኻኽቱ ፀናሕካ ነገራት እውን እንተደኣ ተወሲኽዎ ዝያዳ ኣድማዕቲ ክኾኑ ይኽእሉ እዮም እምበር ናብታ ናይ መጨረሻ ንክንኣቱ እሳኻ እንታይ እያ ትብል ነዚ ክንዛረበሉ ዝፀናሕና ብምሉእ ናብ ንቡር ምምላስ ከመይ ጌርና ነሳንዮ ወይ ከዓ ሲኒታይዜሽን ንብላ ንሕና ሓዳሽ ቃል ካብ ብቐዳማይ ሰሙን ዘተኣታተናያ ኢና ሲኒቲዝም ወይ ከዓ ሲኒታይዜሽን ማለት እዩ ሲኒታይዜሽን ማለት ከመይ ጌርና ነዚ ክንዛረበሉ ፀናሕና ሎምሲ ነሳንዮ ወይ ከዓ ብሓንሳብ ንገብሮ ትብል እያ ነዚኣ ንሕና ነዚ ስርዓት እዚ ምሰልገስናዮ ክንገብሮ ንሕና ኣብ ስኒት ክንገብሮ ንደሊ ነገራት ኣሎ ቅድሚ ሕጂ ጠቂሰ ነይረ 4 ዶኩመንት ፍሪና ነርና ኢለ ነይረ ሓንቲ ካብታ ደፍረናያ ዶኩመንት ናይ መፅናዕቲ ዶኩመንት እንታይ ትብል ናይ መፅናዕቲ ሰነድ ናይ መሰጋገሪ እማመ ናይ መሰጋገሪ ቅዋም እያ ትብል
እምበኣር ስኒት ነዚ ሕጆት ጎልፆ ዝፀናሕካ ኣብ ሃገራዊ ስኒት ዘሎ ሽግር ኣብ ሃገራዊ ኣገልግሎት ዘሎ ሽግር ኣብ ሃገራዊ ክብርታት ዘሎ ሽግር ኣብ ህንፀት ሃገር ዘሎ ሽግር ክቕረፍ ስለ ዘለዎ ወይ ከዓ ክእረም ስለ ዘለዎ ምስርዓት ኢሳያስ ምስ ለገስናዮ እዛ ስኒት ኣዳልያታ ዘላ ናይ መፅናዕቲ እማመ ናይ መሰጋገሪ ቅዋም ትብል ኣብተን ንስርዓት ኢሳያስ ምስ ለገስናዮ ኣብ ውሽጢ 3 ዓመት ንጥቀመለን ኣለና ዝበልናየን ብዛዕባ እዚ ክንብሎ ዝፀናሕና ነገራት ክእረም ከም ዘለዋ ይነግራየን ሓንቲ ካልኣ ዓንቀጽ ኣርቲክል 6 ወይ ከዓ ዓንቀጽ 6.1 እንታይ ትዛረብ ኣብዚ ናይ መሰጋገሪ ድስቱር ናትና ወይ ከዓ ናይ መሰጋገሪ ቅዋም ዝበልናዮ ብዛዕባ ብዙሕነት ናይ ኤርትራ ትዛረብ ብዛዕባ ሃገራዊ ስኒት ትዛረብ ዓንቀጽ 6.1 ብዛዕባ ብዙሕነት ናይ ኤርትራ እቲ ሓድነት ንብሎ ዘለና ከምዚ ብሳባ ድረኣናዮ ናይ ብሕሶት ሓድነት ዘይኮነስ ናይ ብሓቂ ናይ ብዙሕነት ዓዲ ምዃና ኤርትራ እዚ ከዓ እቲ መንግስቲ ነዚታት ከባራትዖ ወይ ከዓ ከዕብዮ ክኽእል ኣለዎ ትብል ዓንቀጽ 6.1 ተጻሒፋ ኣላ ኣብቲ ናይ መሰጋገሪ ቅዋም እማመናትና ካልእ ኣብ ቁጥሪ 6.3 ድማ ሃገራዊ ስኒት ዝንገልጾ ፀናሕና ብሙሉእ ብምሳሌ ገይረ ገልጾ ፀናሕኩ ነዚ ሃገራዊ ስኒት ኣብ ሃገር ንኸነተግብር እቲ መንግስቲ ዓብ ስራሕ ክሰርሕ ኣለዎ ኢና ንብል ንስርዓት ኢሳያስ ምስ ለገስናዮ ክንገብሮ ሓሲብና ዘለና ማለት እዩ ካልእ ዓንቀጽ 6.5 ድማ ነቲ ትራዲሽናል ቫሊዩስ ዝበሃል ናትና ወይ ከዓ ሃገራዊ ክብርታት ዝበሃል ነዚ ክንዕቅቦ ከም ዘለና ድማ ናትና ናይ ስኒት ናይ መሰጋገሪ ቅዋም ዓንቀጽ 6.5 ብዛዕባ እያ ትዛረብ ዓንቀጽ 11 ናይ ስኒት ናይ መሰጋገሪ ቅዋም ድማ እንታይ ትዛረብ ብዛዕባ ናሽናል ካልቸር ዝበሃል ወይ ከዓ ሃገራዊ ባህሊ ከመይ ጌርካ ትዕቅቦ ብዛዕባ ናሽናል ቫልዩ ክብርታት ከመይ ጌርካ ትዕቅቦ ናይ ኮሚኒታት ወይ ከዓ ናይ ኣህዛብ ናይ ኤርትራ ሶሊዳሪቲ ወይ ከዓ ሓድነት ከመይ ጌርካ ትዕቅቦ ፍቕሪ ክብርን ናብ ቤተሰብ ከመይ ጌርና ንመልሶ ዝብላ እዚአን ኣብ ክልተ ዓንቀጻት ኣብ 4 ንዑስ ዓንቀጻት ተዘርዚረን ኣለዋ ኣብዚኣ ሃገራዊ ክብረት እዚኣ ናይ ስኒት ናይ መሰጋገሪ ቅዋም እማመ ዝበልናያ ንስኻ እንታያ ስርዓት ኢሳያስ ምስ ከደ ዘልገሰ ኣብቲ ናይ መጀመርያ 3 ዓመት ከም ብሓድሽ ንኻልኣይ ግዜ ቃልስና ንኸይጭወ ምእንቲ ህዝቢ ኤርትራ ክቕበሎ ዝግባእ ብቐሊሉ ኣብ ተግባር ክውዕል ዝኽእል ብመፅናዕቲ ዝተደገፈ ዘቕረብናያ ናይ መሰጋገሪ እማመ እያ እምበኣር ኣብ መጨረሻ እንታይ ክብል እየ ዝደሊ ቅድሚ ምዝዛምና ማለት እየ ናይ ብሓቂ እቲ እውጅ ናይ ሃገራዊ ኣገልግሎት 5-6 ገሊፅካልና ነርካ እቲ እውጅ ዓላማ ናይ ሃገራዊ ኣገልግሎት እንታይ ምዃኑ ሓንቲ ካብኣተን ሃገራዊ ስኒትን ሓድነት ድብልዋሳቶም ማለት እዩ ህንፀት ሃገርን እዮም ዝብላ እዚ እቲ እውጅ ነይሩ 6 ዝነገርካ እናስኻ ናይ ብሓቂ ግን ኣብ ባይታ ዘይተኣወጀ ዓላማ ናይ ሳዋ ግን እንታይ ኢልካ ሙጢዕ ዝኾነ ህዝቢ ምእዙዝ ንስርዓት ኢሳያስ ዝሕሉ ንስርዓት ኢሳያስ ኣብ ስልጣኑ ንኸንውሕ ዘፍረየ ዓላማ እዩ ነይሩ ውፅኢት ናይዚ ከዓ ስኻ ገሊፅካዮ ነርካ ኣክንዲ ንሃገር ዝሃንፁ ኣክንዲ ሃገራዊ ስኒት ዘምፅኡሲ ካብ ሃገር ዝበሩ ካብ ሃገር በሪሮም ዝወፁ ሰባት ኢና ኣፍሪና ክደግማ ዓላማ ናይ ሃገራዊ ኣገልግሎት ካብተን 6 ዝበልካየን 2 ሃገራዊ ስኒትን ህንፀት ሃገርን እየን ነይረን ናይ ብሓቂ ኣብ ባይታ ግን እንታይ ኢና ጌርና ስርዓት ናይ ኢሳያስ ጥራሕ ተሃኒፃ ን30 ዓመት ውፅኢት ናይዚ ሃገራዊ ኣገልግሎት እንታይ ኢልካ ከዓ ሃገራዊ ስኒትን ህንፀት ሃገርን ዘይኮነ ካብ ሃገር በሪሮም ዝወፁ ዓደማቶም ዝሃንፁ ዘለው ሰባትን መናእሰያትን ኢና ኣፍሪና ኢለ እየ ከም መዛረቢ ከም መደምደምያ ክንገብራ ንኽእል መፍትሒታት ስኻ ገሊፅካዮም ስለ ዝነበርካ ክደግሞም ኣይደሊነ ኣብ መጨረሻ ቅድሚ ምዝዛመይ ወይ ቅድሚ ምዝዛምና ከመስግን እየ ንኩሉ ሰብ ሃገራዊ ኣገልግሎት ከምቲ ሳልሕ ክትገልፀልና ዝፀናሕካ ኣብ ግዜ ሰላም ንህዝብኻ ኣዳሊኻ ፀኒሕካ
كم نخلو تصرحنا هاجراو سنيت هاجراوي معبالة نتهاجر كتكالا خللا كموتات سبات نختفري تباهيلو زمت الأمبر اتهاجر بمولعة بهاجراوي أقلقلوت كتم حاجر على الوامالة هيكونن هاجراو أقلقلوت موسختا إنبر اتعدي ناتا نا إيكونومي نا محبراوي بوليسيتات كهلو على أب إرتراجن محبراوي بوليسيناتنا بوليتيكاناتنا ولا إيكونوميناتنا بتي هاجراوي أقلقلوت يزجبر هاجراوي أقلقلوت جن موسختا نتي إيكونومي موسختا نتي ميليتاري دا إنبر متكأتا أيكونن أب إرتراجن كم متكأتا خوينو أقلال لا تهاجر بتاعش مخنتم حاضر يا خوينا دلا مالتي بتوم بهاجراوي أقلقلوت يا تقلقل دلا هاجر بهاجرا مالتي سلازي وتصيتو ناي بحقيقة يكون تجبو هاجرهم أبو فريوم هاجراو هنسات كجورد أمبر كاب هاجرهم كهادمو هيكونن زجبا نيرو أباي تندريو دلنا جن كاب هاجرهم كهادمو سباتيم بحثيرو إذا مفتح زين كذا قرب كايو سنيتكا كم مفتح جيرا قريبات دلنا إذا سوناوي نقربو دلنا السوق كم حدا حجازين تمهرتي خويني خيلينا إنا نأمن أما جرشة لما عندي نصالح إجل قبل بيمسجنا مخنياتو تيوري دي كونسي أبايتا زوعالو بعلو ريوس لزغانة مفتحيتات يلزقمت أنكا براكتيكال زغانة مفتحيتات ويكا جبراويان بخانة مفتحيتات يهيبونا لما عندي قبل صالح إجل بزح تماهيرنا خنكون تسفى بزح تماهيرنا خنكون تسفى يقبر نايم جرشة زربا كتزارب كهبا كامو أنا خزازما أما جرشة كتبلو تدلي نجار نحب علكا اوكي يغني لي دكتور كل كواس خايل كايخه حجين تاينا بالليرنا منالبات كل جزء هجراو أقلقلوت دكتور إبراهيم سراج كومي بالنيرو أنا وون كومي بالنيرو حجي إذا هجراو أقلقلوت سي نايب حق دي هجراو أقلقلوت إلنا أنت نفسنا حتيتنا ياسي تملس انتايو كنرياينا بناي هيومن رايت مع كاني أب ناي جلوبال سليبر إندكس بحال أب حدا مربوط حبريتها very legitimate زخنا حبريتايو credibly واقع ذلوي مالس scientifically انتهي زبل إيرتراسي مبل كال أيتيا أبدناي زمناوي بارنت زبحال مبل كال أيتي تسرع يبل مالتي تي مربوط حبريتا إذن human right زبحال مربوط حبريتا لكم أبو كيتكم تيك تقبروا تقوليهم سلازي سلامنتاي كومو تباهيلون تايلنا نحادا ودسب نحادا زيغا انترأ بزي دليت بزي ناتو فقاد انترأ أبسرح أسميتكا وي كفولو وي أي تخفولو بزي ناتو دليت أبو انترأ أسرح كايو إذن تاي بحال forced labor بحال بقديتا بأسقدات تسرح الله مالتي إذا دما أبزنا زمننا جزء انتاي بحال معبول ويدما زمناوي بارنت تباهيلو يقلص مالته سلازي إذا أب إرترا زلو هاجراو أقلقلوت نحنا نبلو تاشمون قبلت خوينا أي رخب كوانا أنا مهنياتو حجي كم نبور كوينو توسيدو نحنا هاجراو أقلقلوت يوزلو نبلا لنا مو أب إرترا زلو هاجراو أقلقلوت أيكونن هاجراوي بارنت إيو حدا ودسب اتناتو فريدم وسيدكا انترأ تسرحو خينكا إذن تاي بحال هاجراو بارنتي بحال مهنياتو تا فريدم نعاي سبت قبرني اتناتي حرام مخاني اتناص مخاني نعو انت وسيد كالي انا لكع كم بروبرتي كم زخونه يكون اقحا تقمطنن توسدنن عينتي كخون امو انتاي يزم خالف زمالت هاجراوي بارنت يزلو ابيرترا من مالتيو سلازي تا هاجراو اغلغلوت نبلو زنبرنا هاجراو بارنت مخانو نفلطو كم نبور توسيدغن كساب حجي ولا نحنا خيترفنا هاجراو اغلغلوت نبلو لنا مالتي أمود أتاخبلوز دلي نسنيت كمسجن يدلي إذن لو مخا كاب دكتور إبراهيم سراج بزح تماهير الله أنا وأنت مهارية سلدي أمود أتانتايو كلاتنا
ናይ ሓባር ቃልሲ ዘለና ኢደይ ኢትከንተይልና ፀሓይና ቀሪባያ ብሓንሳብ መስራሕ ኣጆኹም ይቀኒለይ ዶክተር حراي بار قدم مززامي نشتي حبريتا خهبي الساخا انتايا صالح عجل كبلنا صنيحو هاغراوي اغلغلوت نبلنا نمبر هاغراوي اغلغلوت ايكونن ጉዱል እስክርና ወይ ከዓ ባርነት ይድባል ይሉና ሐቆዩ ባርነት ይድባል ንሕና ግን ከም ልምዲ ሃገራዊ አገልግሎት ንብለና ስለዚህ ካብሎሚ ወይ ጉዱል እስክርና ወይ ከዓ ሃገራዊ ባርነት ይባል ዝግባ ሃገራዊ አገልግሎት ነይሩ እንትትኸውን ከምቲ ኣብ ካልእ ዓለም ዘሎ ሕግታት ናይ ሃገራዊ ናሽናል ሰርቪስ ከምኡ መማልአ ነይሩ ኢና ክንብል ንኽእል እዝኻ ቀድሚ ቁሩብ ደቃይቅ ክብሎ ዝፀናሕኩ እዚ ጉዱል እስክርና ኣክንዲ ወይ ከዓ ባርነት ንብሎ ዘለና ትዝዓበየ ዝገብሮ ዘሎ ነታ ዓዲ بهاجراوي بارنت كم تمحادر يجيروا كل إندستريناتنا كل فابريكاناتنا كل ناي ماينين ويكا ناي عدنا نجارات بزوم قدر عسكرنا ويكا هاجراوي بارنت زلوا سبات بقومي تسرح دلو حزب إيرتراون بيك على سالو تزعبه سرعة إسياس كم مس التحساسو كاب سلطان كلجسي دلو سنيت ونك على سدلنا نحويو نسرعات إسياس مثل قسنا يودما مثل استعمال زجلجلنا إمامه ناي دستور ويكا قوام صحيفنا لنا عبزي ناي إمامه قوام كا نظام هجراوي بارنت زلوا سبات بتجوبو ترجمو عسرت حنت عمديا ولا عسرت شمون توارح نابو خمس من لسجيرنا تجوبو كاب هجراوي بارنت ناب هجراوي ناشونال سيرفيس تبل ناي بحقي ترجمو هاجراوي اغلغلوت تبل نابو خمول سيا سنيت صير دلا ام مجرشا نشتي حبريتان خب زن انا دقرب كون ثلاثه بروجرامات نلومي تي قداماي مدرخ ابزي علوم معنتي ودي له كابز مص دلو سومون دمص قدام اغوست حاده سنغال بصاينا ناي سنيت مسارحنا سنغال ولد تنساء السوق كوسدايو سنغال ولد تنساء انتاي كغبريو نزمت ثلاثه سامنتات قدام اغايش كقربلنايو لمثالي نزيا تمص نقدام نعلت 21 اوغست 2020 قريبوا دلو ارستي مسغغار ناب ديمقراسيا تبل ترانزيشن تو ديمقراسي تبل غاشا حيزو متيلو اتي غاشاناتو اتو حسين عبد الواسع كاب اوستراليا ايو كخون مسؤول غاشا خوينو تعديمو دلو ابال ناي سنيت اتو سنغال ولدت سايو نزي بروجرام زي نختاليلنا تماريص ادلا خا ويزورو جنت برهانه السا نتي بروجرام كتم حاضرلنا سلازي دمص دلو قدام يراخبنا انا خمس دبلكم نزمص ثلاثه سومون ويكا اربعه سومون باتو سنغال ولدت ساي كتكاي دحريو دحر ثلاثه سومون كم بحدش انا كالوت اغايش حيزلكم كمصيه كساب شعو نابزات مص دلا سومون نزمص قدام مسغغار ناب ديمقراسي تبل مساتو سنغال ولدت ساين اتو حسين عبد الواسعين يراخبنا ن صالح اجل بتعمي يمسجن لما عنتي كابتوم ناي تكنيك تيم ويكا ناي سنيت ناي تكنيك غانتا بحاو عبد السلام ابراهيم كتمرح صنيحه ازغلو كتيور دلهم باك جراوند ويكا ملكع دخونه استوديو زغبرلنا حاو عبد السلام ابراهيمي كابتوم ناي سنيت ناي تكنيكال تيم مساتهم اباليو بزي اغاطامي اتو عبد السلام يغني الليبل نزم كلهم لما عنتي نزي بروجرام نختكاتاتلو صنحكم كا يغني اللي كبرتي هابلي مستلسمون ابتا ناي مسغغارنا ديمقراسي تبل ابا يراخبنا كبرتي هابلي Thank you دكتور
መደብ ናብ ንቡር መምላስ እዚ ብሲኒት ሜድያ ዝዳሎ ናብ ንቡር መምላስ ዝብል መደብ እዩ መደብ ናብ ንቡር መምላስ ኤርትራውያን በሓፈሻ ብፍላይ ከዓ መንእሰያት ብምዕቡል ፖለቲካዊ ንቕሓት ተሃኒጾም ናይ ኣተሓሳስባ ሲኒት ንኸምጽኡ ዝሕግዝ ኣብቲ ሲኒት ዘዳለወቶ ናይ መጽናዕቲ ሰነዳት ምርኩስ ዝገበረ መደብ ኣስተምህሮን ልዝብን እዩ ዝስዕብ ማዕዲ ዘተ مستقر ناب ديمقراسي زرستو خوينو اغايشنا اتو حسين عبد الواسع اتو سينغال ولدتنسائن كوينوم نتمدب جنت برهانه كتما اخلو مخانا نحبر علت حادي اغوستي 2020 ساعات 4 بي ام بنيويورك 10 بي ام ببرلين 6 اي ام بملبورن كونيو دحن مسو سناي مكتتال نمنيلكم سينيت ميديا